هڪڙو ٻيو نظم عرض آ. اڄ ڇو الائي تنهنجو جهڙ ۾ جهاز آهي. اڄ ڇو الائي تنهنجو جهڙ ۾ جهاز آهي. ڪوئي ته راز آهي، ڪوئي ته راز آهي. تڙپين به ٿي وڃڻ لئه ڇرڪين به ٿي وڃڻ کان سڪ تي ڪري پوين ٿي جهلجين نه ٿي وڃڻ کان. ۽ ڪنهن ٿي چوايو تو ڏي ڪو منتظر اٿي ڇا؟ ڪنهن ٻئي جوان جو جيون ڀي منحصر اٿي ڇا؟ ايڏي تڪڙ به آخر ڇاڪاڻ ٿي ڙي گوري؟ ايڏو سينگار آخر ڪنهن لئه ڪيو ٿي ڇوري؟ منهنجا سوال ٻڌندي ڇو خار ٿي ٿو کائين؟ ڪاٿي ٿي خار کاوان مسٽر ڪري چيائين. نخرن سان پوء پڪڙي چنبي ڇڏين مروڙي نازن سان پوء چيائين ٻڌ ڪن کولي اوڙي اهڙا سوال مون سان هرگز نه تون ڪندو ڪر اشهد مٿان چپن جي ڪي جي جي ٻار جيئان ڏيئي اڳيان تون منهنجي هر وقت ويهندو ڪر. بس دير ايتري ۾ هن ڏي نهاريو، مان ٿو سور ٿئي چنبي ۾ روئي پڪاريو، مان تنهن تي انهي وراڻيو، هاڻي ٻڌاء سهڻا ڪيئن تون اگهاڻي چئين پيو ٻيو ڪو ئي منتظر ٿي ٻيو ڪو ئي منحصر ٿي. اهڙا سوال توکان هاڻي پڇان اگر مان ڪهڙا جواب ڏيندين منهنجي اچي ڪنن ۾. مان ٻانهن کي ڇڏائي ۽ پاڻ کي ڦيرائي ڀاڪر ۾ ان کي پائي ڪنن جي پاپڙين تي پنهنجا سڪا ڦڪا چپ ٿورا ئي بس لڳايا. بس بس دير ايتري ۾ بس ايتري ۾ ماڻهن پسٽل کڻي هلايا. ڳاڙها ويا جسم ٿي ڪردار ٿي ويا ڪارا. ان پيار ۾ به شايد چارڻ جو ساز آهي. ڪوئي ته راز آهي. ڪوئي ته راز آهي. تڙپڻ جي مرحلي کان ويندي سڪون واري حالت مٿان اسان جي ڪنهن کي رحم نه آيو. سڀ ماجرو ڏسن پيا، ڪو ويجهڙو نه آيو. توڙي جو هن جو بابا موجود هو، اتي ئي بابا جون هن صدائون ورنايون ڪونه. اڄ هن چاچو مڇن جون چوٽيون هر هر پيو ورائي. ايڏو فخر هوس خود تي، ڄڻ اڄ ڪراچي مان هو سنڌ دشمنن کي واپس لٺ پيو کڻي لڏائي. بس دير ايتري ۾. بس دير ايتري ۾ مون ڏانهن تڪي چيائين، هر وقت ڇو ملڻ جي ضد ئي ڪندو تون آهين؟ هاڻي ڏٺوئي نتيجو، تون ڀي نه آن دنيا ۾، مان ڀي نه آن دنيا ۾. تنهن لئه ته روز توکي چوندي هيس چريا مان، نفرت ڀلي تون سمنڊن جيڏي ئي ڪر تون ڪنهن سان، ڪائي پڇا نه ڳاڇا، ڪوئي حساب ناهي، پر پيار جو ذرو ڀي ظاهر پيو اگر ٿي، سارا حساب ٿيندا، سارا ڪتاب ٿيندا، غيرت به ڪڙڪي پوندي، پوء ڪيتريون جوانيون هت لوڙهيون به وينديون. هن جا سوال سارا ڪي جي ٻار جيان خاموش ٿي ٻڌان پيو. هن جا سوال سارا ڪي جي ٻار جيان خاموش ٿي ٻڌان پيو. هن پيار جي پڄاڻي تي مان ته بس روئان پيو. بس دير ايتري ۾ مون ڏانهن تڪي چيائين. روئندي خراب ايڏو لڳندو آن تون اگر جي مون کي خبر هجي ها توسان نه پيار ڪيان ها هرگز نه پيار ڪيان ها. تنهن تي وراڻيو مان ايندڙ جنم ۾ کولي دل نفرتون ڪنداسين. روئي چيائين نفرت ڇڏ پيار ئي ڪنداسي ڀل موت ڀي اچي پو ڀل ٻئي مري وڃون پر اهڙي ته موت تي ڀي توکي به ناز آهي مون کي به ناز آهي ڪوئي ته راز آهي ڪوئي ته راز آهي.